محمد پیر بھئی تے ہم زمان ہن۔ آپ کٹھے جو ٻیٹھے ہن تے قبلہ عالم کوں وجد ہے۔ آپ نے فرمایا، خواجہ صاحب، بھرا ہوں، پیر بھئی ہوں، اڄ تیݙا تے میݙا ہک فیصلہ ہے۔ خواجہ صاحب فرمایا، سئیں حکم کرو۔ میݙی خاندان بیعت کریسی تے تیݙے خاندان دی پارت میکوں ہوسی، یا تہاݙا خاندان بیعت کریسی تے میݙے خاندان دی پارت تہاکوں ہوسی۔ اساݙا خواجہ غریب نواز 2 منٹ صبر کیتے۔ صبر دے بعد میں آپ تہاکوں آہدا کھڑاں جو اونکوں اساݙے پچھلے اعمال نظر آݨ پئے ڳئے۔ آپ نے فرمایا، قبلہ عالم، بیعت تہاݙے لیکھے، میݙے خاندان دا پارتاں ای تہاݙے لیکھے۔ لاوارث نسے، خواجے صاحب دی غلامی دا پٹا ساݙے ڳل اچ تے اڳلے جہان دی ذمہ واری قبلہ عالم چائی ٻیٹھے۔ گزارش اے کرینداں میں، تساں ساݙے بھرا ہو، محسن ہو، خوش قسمت، خوش بخت ہو، مہر شریف دے چشم نگر، جگر گوشہ قبلہ عالم جنید سئیں نصیر۔ رات بڑے جذبے دے نال، جوش و خروش نال محفل اٹینڈ کیتی نے۔ ساݙے پیر غیاث الدین صاحب، شمس الدین صاحب جتنی آئے ٻیٹھن، میں ہݨ ناں کہیں دا نہیں گھندا، جیڑھے ہن ہنے دا گھن چکوں، ولا لوک کیا آہدن، آہدن سئیں اے خوشامد کریندن۔ خوشامد نہیں ہوندی، اے ولی دی حاضری اچ آئے ٻیٹھن۔ اے لمحہ ایسا قیمتی ہے، ہک ولی دی صحبت 1000 سال دی عبادت توں افضل ہے۔ ݙوجھی گزارش اے ہے جو اساں اشتہار چھپوائے نے، میݙے دل دی دھڑک ہے جو غلطیاں تھی ویندیاں رہندین انسان کنوں، ہوندے وچ باریکی تے ڳئن، کہیں دا ناں اچا ہویا، کہیں دا جھکا ہویا، کہیں دا لقب ایں ہویا، کہیں دا لقب ایں ہویا۔ میں ہتھ ٻدھ تے خواجہ صاحب کنوں معذرت کرینداں، اڳلے سال اساں صرف عرس قبلہ خواجہ غریب نواز 22، 23 شوال تے بس اللہ کوں پارا تے ٻیا ناں شاں کہیں دا۔ اے اساں اے شکایتیں وچ نہیں سیندے۔ ݙوجھی گزارش اے ہے جو جتنی بندے آئے ٻیٹھو، میں آپ گنہگار بدتر ترین انسان، میݙے چ کوئی نماز نہیں، کوئی حاجی نہیں، کوئی نمازی نہیں، کوئی صدقہ، کوئی خیرات نہیں، کامل ولی دا سایہ ہے۔ تہاݙے سامݨے کھڑا، میں فخر نال آہدا کھڑاں، ورہینہ منایا ویندے، ورہینہ۔ تے جیڑھا نیک ہووے ہوندا عرس سݙیندے۔ خواجہ غریب نواز دی اساں اولاد ہوں، او ساݙا ݙاݙا پر ݙاݙا ہے، اساں ورہینہ کر تے عرس منیندے پیوں۔ اعلان کر تے میں آہدا کھڑاں، کتھائیں داݨے یا 10 روپے یا 100 روپیہ آکھن میاں صاحب لنگر اچ گھدے، اتھائیں چوک اچ آ تے میݙا گریبان پکڑ گھنو۔ میں خواجہ صاحب دا غلام ہاں، ہک دیگ پکینداں، بھاویں گھر دیگڑی پکینداں، حلال رزق اچ قبولیت تھیندی ہے، اوہا پکینداں۔ نہ ݙکھاوا ہے، نہ خوشامد۔